بسم الله الرحمن الرحيم. اللهم صل وليك الحجة ابن الحسن سبيل الإسلام والمسلمين. قال عليه وعلى آله في هذه الساعة من ساعة الليل والنهار عليهم وحافظ وقائد وناصر ودليل وبائن. داد اس دنوں پر زکات اور خط بندیا کوفی یا رب محمد والے محمد صلی اللہ محمد والے محمد والجل صلی اللہ محمد یا مولتی یا فاطمت و حدیث تریم اللہ عبادت کریم ساری رات درود پڑھتا رہا
Rahmatullahi alamin, nabi dilates.
ਮੁਸਲਮਾਨਾਂ ਬਰਛੀ ਮਾਰੇ ਉਹ
پہ بیٹھ کے مختار صبح دی نماز دے بعد علی دی دھی دی چادر کو بیٹھا رہندا اے ابراہیم تے نگاہ پئی اسا دے حال دے ابراہیم ماں دے جہاں گھرے تخت لے ہیرا جیڑا بڑا غریب ہوئے ادا بھیرا
तो भेरा द कातल नहीं होता Yeah.
ਸ਼ਿਕਾ ਤੇ ਆਖਣ ਕਿਹੜਾ ਦਵਾਦੀ ਹੋਈ।